زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی و نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک و پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ و گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال و ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک و گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت و وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار و کواس، سیاسی و مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان و ہبر کنگ ءِ موقع و آسراتی دنت۔ دروت و درہبات پہ بلوچ راج ءِ گلیں چاروک و اشکنوکاں۔ انچو کہ ما شما درہا سرپداں و زاناں کہ راجدپتر شاہدیں کہ دنیا ءِ تہا ہما راجاں دیمروی کرتہ اور ہما راج کہ دیمتر ءَ شتگاں، گڑا آہاں وتی اولی پدیانک بزاں بندات ءَ آہاں وتی وانگ و زانگ ءِ سر زور پر داتہ۔ بلے اے ہوں راستیں ہبرے کہ بلوچ ہر جاگہ بوتہ، آئی ءَ را وتی جند ءِ سرا واک و اختیار نہ بوتہ کہ آ سسٹمیٹک بزاں وتی جند ءَ را رد و بند دات کرت بکن۔ بازیں جاگہاں آ دگرانی داتگیں ترتیبانی سرا، بازیں جاگہاں دگرانی داتگیں رد و بندانی سرا آئی پدگیری کرتہ، وتی زندگی گوازینتہ۔ پمیشکا مروچی اگاں ما چاراں کہ بلوچ راج ءِ نہ تہنا وانگ و زانگ، نہ تہنا ایجوکیشن، بلکیں درہاہیں تک و پہنادانی سرا بازیں کار گیشگ لوٹی، بازیں پٹ و لوٹ کنگ لوٹی کہ انگتاں تک بازیں جاگہاں مان گیشتہ اور اشی سبب ہمے بوت کرت کن کہ بازیں جاگہاں آئی ءَ را جند ءَ را وتی واس و اختیارات نہ بوتگاں۔ چونکہ وانگ و زانگ ءِ سرا مروچی ما تران کناں، وانگ و زانگ مئے زندمان ءِ مذہبی حوالہ اگاں ما بچاراں یا کہ انسانی حوالہ بچاراں، کجام راجی حوالہ بچاراں، گڑا ہمک راجاں وتی درہائیں انرجی، وتی درہائیں، وتی لوٹ، وتی درہائیں اختیارات ہمے پہناد ءِ سرا ایر کرتگاں و ادا زیادہ جہد و کوشست کرتہ۔ وانگ و زانگ بزاں انسان ءِ اندر ءَ روشنائی داں، وانگ و زانگ انسان ءِ جند ءَ پجا کاری، وانگ و زانگ تئی باندات ءِ راہاں اوں گیشینی، وانگ و زانگ ترا وتی جند ءَ چہ سدگ ءَ، شہ پچ بوگ ءَ، شہ پچ گرگ ءَ، شہ وتی جند ءَ چہ جدا بوگ ءَ نیلیتیں۔ بلے مئے سسٹم، مئے رد و بند کہ جند ءِ تب ءَ نہ بوتگاں، آیا اے سائنسی وڑایاں یا اے نفسیاتی وڑایاں، یا کہ وانگ و زانگ ءَ را کجام رد و بند ءِ سرا ایر کنگ لوٹی، یک راجے ءَ را وانگ و زانگ ءِ ہاترا آئی ترتیب، آئی رد و بند، آئی نصاب، آئی اسکول، آئی کلاس کجام رد و بند ءِ سرا بہ باں؟ آیا مئے بلوچستان ءِ بلوچ راج ءِ رد و بند ہمے ڈولایاں؟ ایشانی سرا تران کنت مروچی گوں مئے ہمراہ داریں واجہ سر ظاہر حسین۔ واجہ ظاہر حسین صاحب کہ آ نندوکیں پنجگور ءَ، بلے ایشی شہ پاکستان ءَ وتی ماسٹر ڈگری ءَ چہ ابید آئی ات ونسنز یونیورسٹی انڈیانا الینوائے ءَ چہ گریجویشن کو، بزاں 90 ءَ آئی داخلہ زرتگ ات، پدا 93 ءَ آئی لینگویج ءِ تہا ہمیدا چہ گریجویشن کو۔ اور گریجویشن ءَ چہ پاد آئی ہر چیز کہ چہ امریکہ ءَ چہ سکت و در برت و ہیل کو، ہمے درہائیں نالج، ہمے درہائیں زانت، ہمے درہائیں شعور آناں آئی زرتنت و وتی علاقہ، وتی راج ءَ پنجگور ءَ چہ آئی وتی بنکی میتگ بزاں آئی چونکہ پس و پیرکی جاگہ ایں، آئی وتی درہائیں ٹیلنٹ اور درہائیں وتی زانت ءَ را شمودا چہ وتی راج ءِ سرا بہر کنگ بندات کو۔ مروچی ایش حالانی سرا ما گوں آئی گپ و تران کناں۔ مئے مہمان انت واجہ سر ظاہر حسین۔ جی واجہ، ما ترا منتواراں تئی کہ تو مارا وہد دات و شرف بخشے۔ یکے ایش کہ ما شروع چہ تئی منت ءَ گراں کہ تو مارا وہد دات، بلے ما بندات ءَ بازیں چیزانی سر ما شہ تو سسٹم ءِ سرا ایجوکیشن ءِ یا کہ ایجوکیشن ءِ ایندگہ تک و پہنادانی سر رندا ہبر کنگ لوٹاں۔ بلے تو امریکہ ءَ آہتگ ات ئے، امریکہ ءِ تہ بازیں مردم کہ ادا امریکہ ءَ آہتہ یا کہ دگہ یورپ ءَ شتہ، دگہ ڈنا شتہ، آ پدا واپس وتی ملک ءَ نہ شتہ۔ تو آہتہ ادا واپس شتہ ملک ءَ، پدا پری پلان کتی بازیں کاراں کہ آیانی سرا ما رندا گپ کناں، بلے من شروع ءَ ترا ہمے جست کنگ لوٹاں کہ آیا تو پری پلان آہتہ وتی ہمے کار کہ تو کنگا ات ئے ایجوکیشن ءِ نیمگا یا تو اے ایکسیڈنٹلی بوتگ اتاں گوں تو؟ واجہ شمئے منت، شما منا وتی اے دیوان ءَ زرتا پہ ایجوکیشن ءِ سرا گپ و تران ءَ۔ من خیر چشیں مزنیں ایجوکیشنسٹے نہ اوں، بلے ہرچی کہ منی گوں من بوت کن گپے جستے، من شمارا انشاءاللہ وتی جست ءِ جواب ءَ دیاں۔ اے تو من جست آیتے کہ اے آیا تو پرچا امریکہ ءَ کسے واپس آہتے اور تئی آیا مول مراد ادا چی ات، وانینگ ات یا کہ نا، ایکسیڈنٹلی بوت ات؟ من اے گوشگ لوٹاں کہ اے یک کسانیں اسٹوری یے۔ ایشی بابت ءَ من ترا ڈیٹیل ءَ نہ رواں، بہرحال ما ہمے گوشاں کہ سے اسکالرشپ بلوچستان ءَ را آ زمانے ءَ دئیگ بوت ات چہ یو ایس ایڈ ءِ نیمگ ءَ۔ ایشی تہ دو بیچ مختلفیں ٹیمباں شتگ اتنت و مئے بیچ ءِ سلیکشن کستیں 90 ءِ سال ءَ بو۔ اے زمانہ ہم بلوچستان university M a previous English literature ءِ اسٹوڈنٹ اتاں۔ جی، جی۔ تو منی وتی جند ءِ خواہش انگریزی زبان ءِ ٹیچنگ ءِ تہ سک باز انتہا ءَ ہما زمانی ءَ بوتا اور ما محنت و کوشش کرتا۔ چون مئے سلیکشن بو گڑا مارا برتش اسلام آباد ءَ پہ انگلش لینگویج ءِ وانینگ ءَ، چونکہ ٹوفل ءِ کورس کنائینگ ءِ ہاترا ضروری ایں کہ ما ٹوفل بکناں تاکہ اودا یونیورسٹی ءَ مئے ایڈمیشنز بہ بنتیں۔ تو گڑا ہمے دوران ءَ مارا جست کنگ بو کہ شمئے فیلڈ آف اسٹڈی چے بہ بی تاکہ ما شمئے داخلہ بکناں۔ گڑا من وتی فیلڈ آف اسٹڈی واحد اسٹوڈنٹ اتوں کہ من وتی field of study English language teaching ءِ سرا، مطلب انگلش لینگویج ایر کو تاکہ من پدا واپس بیائیں انگلش لینگویج بوانینی۔ اور تئی جست ءِ اولی سر ہمیش کہ تو یو ایس اے ءَ پرچہ اسٹے نہ کتا تو واہتگ ئے۔ اے تئی گپ شریں گپے۔ بہرحال اے انچیں چیزے ات کہ منی وتی، چونکہ معاملات انچیں ہست اتاں ادا ملک ءَ، منی لوگ ءِ مسئلہ، منی خواہش ات کہ من ٹیچنگ بکناں۔ ایسوسیٹ ڈگری کسانیں ڈگری یے، ایشی ءَ کستیں جاب ءِ اودا گرگ و اودا ٹیچ کنگ، منی خواہش ہمیش ات کہ من وتی مخلوق ءَ بوانینی۔ تو من چونکہ واتر کو ہمے واسطہ کہ ما ادا چیزے منی ذہن ءِ تہا ما ہست ات کنٹریبیوشن، تو ما ایشاں ادا وتی پبلک ءَ را، وتی مخلوق ءَ را بدیاں۔ جی واجہ منتوار۔ یک گپے شرفمنداں ما ادا گوشگ لوٹاں کہ ظاہر صاحب چونکہ پنجگور ءَ کہ آتکگ ءَ گڑا پنجگور ءَ اولی سراں کہ آئی اسٹارٹ کو وتی وانگ شہ لینگویج ءَ چہ شروع کرتے کہ بزاں انگریزی زبان ءِ وانینگ ءَ آئی اول سراں لینگویج سینٹر پچ کو، ایشی ءَ چہ بعد پدا آئی تگت یک پرائیویٹ اسکول پچ کو۔ پرائیویٹ اسکول ءِ تہا واجہ ءَ مطلب دی اوئسز اسکول کہ پچ کو، آئی تہا تک دہا وانینگ بوتگ کہ مروچی باندا آئی اسٹوڈنٹ تک مطلب امریکہ، کینیڈا، یورپ، ماسکو اور ایندگہ دنیا ملکاں واجہ مطلب اسٹوڈنٹ ہستاں اور بازیں سی ایس ایس اور پی سی ایس آفیسر بھی ہستاں۔ ایشی ءَ چہ بعد دگہ یک اسکول واجہ پچ کرتے 2013 کہ کیمبرج اسکول پنجگور نام ءِ سرا کہ دو برانچ تا پنجگور ءَ چلگا ہے اور مروچاں آ واجہ ایس I T بزاں ہب چوکی ءَ یک جوانیں لینگویج سینٹرے چلائینگ ءَ کہ آ لینگویج ءِ واجہ وت ڈائریکٹر ایں اور وت کلاس اوں گرگ ءَ اور شریں حوالے ءَ بلوچستان ءِ تہا نام اور مشہور زرتگے۔ جی واجہ تو لینگویج سینٹر ءِ سر تو ایجوکیشن ءَ چہ لینگویج ءَ چہ بعد تو آہتے اسکول ءَ ما جستاں کمو لینگویج کمو ایجوکیشن ءِ سر کمو مکس کناں کہ گڑا اسکولنگ ءِ سرا چہ تو آہتگ تے گڑا، چونکہ اے نصاب کہ سرکاری انچو اسکول ہست اتاں، تو چے مارے کہ آ کجام چیز اتاں کہ ترا پہ پرائیویٹ اسکول ءَ پچ کنگ ءَ برتش، لینگویج نہ اسکول ءَ گپاں؟ جی ہو، ایشی کہ چونکہ مئے گورنمنٹ اسکول ءِ نظام ادا آئی ءِ سلیبس، آئی ءِ طریقہ کار، آئی ءِ ہما جو ہستاں ادا بلوچستان ءِ تہا یا پاکستان ءِ تہا، اسپیشلی بلوچستان ءِ تہا، بلوچستان کہ استیں ایجوکیشن ءِ بابت ءَ باز پشتائیں شادگہ صوبہ ہاں۔ آئی ءِ مطلب اسٹینڈرڈ، آئی ءِ باز پشتائیں شہ پنجاب ءَ اگہ تو کمپیئر بکنے سندھ ءَ۔ اور انگریزی کہ استیں آ زمانے کہ ما شروعات کرتت، انگریزی اد نہ ہونے کے برابر ات، تو ادا کس چوشیں ہچ مردمے آوڑے نیست کہ آئی ءَ انگریزی ءَ گپ کت بکرتیں اور انگریزی ءَ کہ استیں آئی ءَ دیمروی ببوتیں، زبان ءِ سرا آئی ءَ کہ استیں دسترسی ببوتیں۔ تو من کہ نوں کہ داہتوں لینگویج ءِ سلسلہ ما شروع کو 93 ءَ پچ کو، 93 ءَ بگر تنکہ 2000 ءَ ما لینگویج ءِ سروسز مختلفیں طریقے آں دیاں کو مخلوق ءَ را۔ تو ایشی تہا کہ استیں مختلفیں مردماں وفد ءِ صورت ءَ منا دیست و منا گوشتش کہ تو چونکہ اے سروسز ءَ لینگویج ءَ شریں طریقے ءَ دئیگ ءَ ئے اور پرچہ تو ایشے کہ پرائیویٹ سیکٹر اسکول ءِ نیمگا نیائے و اسکول پچ نہ کنے، مئے گونڈواں نہ وانینے۔ ادا یک اسکولے ہست ات آ کہ استیں ہما حبیب اللہ بنگلزی صاحب ءِ اسکول انو مرحوم بوتا، پاک پبلک ءِ نام ءَ، بلے آ اسکول تو بو نیا۔ گڑا من کہ استیں مختلفیں مردمانی گوں مطلب گوشگا ما ہمے کنوینس بوتوں کہ اے سروسز ءَ کہ من لینگویج ءَ دئیگا اوں، مطلب اے 7 سال ایں، ما اگہ اسکول ءِ نیمگا بیائیں گڑا اے کمو شرتر بی و بہتریں اندازے ءَ بوت کن۔ اے مخلوق ءِ مزنیں پوشے ات و مخلوق ءِ مزنیں گوشگے ات۔ گڑا من کہ استیں پرائیویٹ اسکول ءِ نیمگا آہتوں و پرائیویٹ اسکول من پچ کرت و اے سروسز ءَ من شروع کو۔ جی۔ آئی ءِ وجہ ایش کہ گورنمنٹ ءِ تو سرپد ئے، اودے گورنمنٹ ءِ اسکول ءِ سلیبس، آئی ءِ کہ استیں ہما طریقہ کار کہ وانینگ گونڈوان گورنمنٹ اسکول ءَ اینول سسٹم ءَ، آ ہما انگریز زمانے ءِ سلیبس ءَ اور اردو میڈیم ءَ، اردو میڈیم ءِ اے دور ءِ تہا ہچ چوشیں ویلیو اے ملک ءِ تہا نیست کہ یک زہگے بوانیت و آ پروفیشنل کالج و یونیورسٹیز ہم برو اور آ کیپیبل و یا آ ایبل بہ بی، اسکلڈ بہ بی و آ کہ استیں مختلفیں ایگزامز و اسکالرشپس آں اویل کت بکن۔ اے یک وجہ ہے۔ دومی وجہ وہ ایش کہ او سلیبس اینول ءِ کہ استیں، اینول مانا سال ءَ یک اشتہ ایگزام گرگ۔ گونڈو درے سالا وانی تو سال ءِ اینڈا کہ ایگزام داں، اگہ آ ٹیم با اگہ بیمار بہ بی تو آئی ءِ سجیں سال ضائع بی۔ اے دنیا ءِ ما ہمے سرپد بیں کہ من گشتگوں بازیں جاگہ ایں، اولی جاگہ انت تو اے ساؤتھ ایشیا ءِ اے حصہ کہ تہ ادا اینول سسٹم ہم انگریزانی دور ءِ تنیگہ سسٹم چلگا انت اور آئی ءِ ہچ منی خیال ءَ ویلیو ہم نے۔ اور آ سلیبس کہ اینول سسٹم ءَ جوڑ کنگ بوتا، سلیبس ءِ منی نزیک ءَ ہچ اسٹینڈرڈ ہی نے، اودا ہچ چوشیں چیزے بدل ہم نہ بی اور اے وڑیں چیزے کستے شریں نیست ات کہ آ گونڈوانا کیپیبل بکن۔ جی۔ لہذا ایشی ضرورت ہست ات واجہ۔ جوان واجہ، یک ایش کہ تو ہمے گپ ءَ جا اسکول ءِ سرا، سلیبس ءِ سرا تو گپ جا، چونکہ آ سرکاری اسکولانی سلیبس ءِ علاوہ دومی پرائیویٹ اسکول تو وت چلائینتا، چونکہ ایجوکیشن گوشن کہ ہم نفسیات ءِ مطابق ءَ یا کہ ہم زمینی حقائقانی مطابق ءَ چہ دئیگ بیت ایں۔ انچوش کہ سگمنڈ فرائیڈ گوشی کہ ہر ایجوکیشن گونڈو ءَ را آئی مادری زبان ءَ آرا ایجوکیٹ بکن اور دومی ایش کہ وتی سراؤنڈنگ ءَ، چپ و چاگرد ءَ آرا ہم نزیک چیزاں چہ بوانیں۔ چونکہ مئے پاکستان کہ داتگیں نصاب کہ ہستیں سرکاری اسکولانی تہا، آئی مطلب جغرافیہ اوں تئی نہ ایں، آئی شخصیت اوں تئی نہ ایں، آ موسم اوں تئی نہ ایں، آ تئی زراعت اوں تئی نہ ایں۔ تو آ ہر چیز دگر آں۔ نوں تو دگہ اسکول پچ کو، تو وت اے پوائنٹانی سرا تو چے کار کو کہ تو کجام حد تک مطلب سلیبس ءِ تہا کہ یا کہ مادری زبان ءَ چہ بوانینے یا کہ وتی کش و پہناد ءَ چہ بوانینے، ایشانی تک ہم مارا سرپدی دات کرت کنے؟ جو، ایشی وجہ کہ پاکستان ءِ تہا پرائیویٹ اسکولانی یک مخصوصیں سلیبسے چوشیں گورنمنٹ ءَ تننگیا سلیکٹ نہ کرتا کہ سجیں پرائیویٹ اسکول یک سلیبسے ءِ تحت ءَ بریں۔ اے بلاہیں بدقسمتی اے ملک ءِ کہ پرائیویٹ سیکٹر ءَ ہم چوشیں انتظامے گورنمنٹ ءَ نہ کرتا کہ آ یک مخصوصیں سلیبسے بہ بی اور مخصوصیں کستے آئی ءِ پبلیکیشنز بہ بنت تو آیاں ہم درہیں پرائیویٹ اسکول ءَ وانینگ بہ باں۔ اے یک خرابیں چیزے و ایشی سرا ریگولرائزیشن ءِ ضرورت ایں گورنمنٹ ءَ را۔ لہذا اے چیز ایگزسٹ نہ کرتا ایشی، اور ایشی سرا کستے چوشیں کوئی چیزے نہ بوتا۔ گڑا من وت کستے ہمے فیل کرتا کہ چونکہ اے چیز نیستش سرکار ءِ نیمگا، گڑا تو وتی مطابق ءَ یک شریں، مطلب ایشی، بکس و شریں سلیبس وت سلیکٹ بکن، وت پریپیئر بکن، و ایشی سرا تو وت کار بکن۔ لہذا کستے منی وتی طریقہ کار اے بوتا، مختلفیں اسکول مختلفیں بک پبلشرزانی بک چلاں، اودا کستے انچیں پبلشر ہستا کہ مارکیٹ ءِ تہا آناں ہچ اسٹینڈرڈے ہم نیست، بلکہ ما ہمے سمجھی کہ یک دو مطلب پبلیکیشن آکسفورڈ ءَ یا دومی ءَ علاوہ باقی جو ہرچی پبلیکیشنز، مطلب ایشی پبلش باں، بکس باں، ایشانی کوئی اسٹینڈرڈ یا آوڑے نے کہ آوڑا تو ایشاں کمپیئر بکنے کو ڈنی ملکا یا کو یورپین اسکولز اور امریکن اسکولز آں، ہچ چوشیں کنٹینٹ آنا آوڑے ماننے کہ اسٹوڈنٹ ءَ را پوٹینشل جوڑ بکنن اور اسٹوڈنٹ ءَ را کسے اسکلفل بکنن۔ لہذا سلیکشن ما وت کتا، کجام چارتا بیسٹیں بکس آں، پس کہ آکسفورڈ ءِ بکس ما وانینتا، اوئیسس اسکول ءَ وتی اندازے ہم ہمے سمجھتا کہ اے شتریں یک مطلب پبلیکیشن بکس آں اور سلیبس ما وتی وڑا تیار کرتا، چونکہ پرائیویٹ اسکول انت معلوم ہے، اودا سیمسٹر سسٹم بیت ہیں، اودا ہر تک استے سے ایگزامز بنت ہیں یا چار، انچے زمانے آ زمانہ ما شروع کرتا، چار ایگزام بوتگاں، نوں بعضی اسکولاں دو ایگزام آں، یک مڈ ٹرم ہے، یک فائنل ہے۔ تو مئے زمانے کستے سے ایگزام بوتگاں اور ما ہما ایگزامانی کستے گونڈوان ایگزام گپتا اور گونڈوان کستے اے آنی سرا سختی بوتا کہ آ یک حرفے مطلب نقل نہ کنن تو نہ چارن تو شہ وتی دلا لکھا، چونکہ ما وانینتگاں شر، گونڈو اسکل بوتگاں و آیاں کستے شر اندازے لکھتا منی خیالا۔ جی واجہ جوان، تئی چونکہ من تر پدا کاں لینگویج ءِ نیمگا، چونکہ تئی زیادہ تر فیلڈ اور کار کہ بندات کہ تو شروع کرتگ اتاں آ لینگویج ءِ سر بوتگاں۔ تو یکی دو جست ما یک، دو سوال آں، جست آں تر یکیں بچارتا کناں۔ اولی ایش کہ تو لینگویج، انگریزی لینگویج ہما وجہ تے چی ات، تو پرچا آئی ءَ را چنت اور زرت اور اسٹارٹ کو؟ اور دومی پدا ایش کہ تئی ہما لینگویج ءِ تئی ویژن چی ہیں، تئی فیوچر پلان چی ہیں چدو بعد؟ بلے ما آ زمانے کہ شہ امریکہ ءَ واتر بوتگ اتوں 93 ءَ وتی علاقہ ءَ مکران ءَ پنجگور ءَ، تو آ زمانہ ءَ کستے انگریزی مخلوقانی واسطہ یک تو بسمجھ کہ وابے بوتا، اور انگریزی ءَ گپ جنگ ءَ بلاہیں گپے بوتا، چونکہ اے صاف ظاہر ایں انگریزانی زبان ایں اور گلوبل زبان ایں، ورلڈ زبان ایں، ایشی بغیر کسے دنیا ءَ انسان چلت ہم نہ کن۔ اگر تو ٹریول کنے، پاکستان ءِ ایون آفیشل لینگویج ہم ہستیں، پاکستان ءِ سجیں چیز کہ ہستیں ایشی تہا آں، آفیشل آئی درہیں مطلب ہرچی کہ کرسپانڈنگ بھی آ انگریزی ءِ تہا بھی۔ نوں انگریزی انچو کہ استیں ضرورت، مخلوق ءَ را انچو ضرورت انت کہ بغیر انگریزی ءَ تو ہچ فیلڈ ءَ ونت ہم نہ کنے، ہچ کورساں ونت ہم نہ کنے۔ تو کوئی فیلڈ بھی بی، چاہے تو آئی ءَ جرنلزم بگوشے، آئی ءَ کسے لا بگوشے یا میڈیکل بگوشے یا کجام بگوشے، آئی تہ ہچ چوشیں چیزے بغیر انگریزی ءَ بوت نہ کن۔ ما ہمے فیل کرتا کہ منی مردمانا انگریزی ءِ کہ استے سک ضرورت ایں۔ مکران ءِ تہ چوشیں ہچ چیزے پیش نہ بوتگ منی علاقہ ءَ کہ اودا انگریزی زبان وانینگ بوتا اور انگریزی زبان صحیح مردمانا سکارینگ بوتا۔ ما ہمے سمجھے منی سرا یک مطلب فرضے تو بگوشے یا منی شوق ہم ہمیشی تہ بوتا۔ تو لہذا من لینگویج انسٹیٹیوٹ اسٹارٹ کو اور آئی تہا کستے لینگویج کلاسز من شروع کو، مخلوق واسطہ باز نوکیں چیزی ات اور باز حیران کنیں چیزی ات۔ بازیں مردم منی چارگ ات کہ تو چون وانینے، تو چون مطلب لفظاں پروناؤنس کنے، اے یک عجیبیں یک مطلب شے چیزی ات آ زمانہ ءَ۔ نوں ایشی کہ ہاں چیز عام بوتا اور دیما شتا، اور مخلوق ضرورت ہنچوش کہ بے انگریزی ءَ تو ہچ چیز کرت نہ کنے، ترا وت معلوم ہے انٹرنیشنل زبان ہے، بکس ہیں، ہر چیزی بگوشے تو آئی سلیبس یا ٹریولنگ یا تو چیزی بکنے، آ بغیر انگریزی زبان نہ بی، چون ورلڈ لینگویج ہے۔ جی واجہ، یکے ایش کہ تو لینگویج بھی چلائینگ ءَ اور دومی ایش کہ اسکولانی تہا اوں تئی بازیں دست ہستاں کہ تو مطلب کار ہستاں کہ تو کرتگاں۔ نوں اسکولانی تہ پدا منی ہما سوال ءِ سرا پدا من دوبارہ کناں کہ یکے کمو پش کپت کہ گڑا اسکولنگ ءِ تہا تو مادری زبان ءِ سرا چے حد تک کار کرتا یا وانینتا، ایشی جہد ءُ کوشش کرتا کہ من بلوچی ہوں انگریزی ءَ چہ علاوہ اسکول ءِ گپاں کہ تو وانینگ ءِ چشیں کارے کرتا یا کہ کوشش یا جہدے؟ جی ہو، بلوچی ءِ بدقسمتی ایش کہ مئے بلوچی زبان ءِ، بلوچی ءِ کتاب، بلوچی ءِ کستے چوشیں چیزے ہچ ادا تننگیا مطلب تیار نہ بوتا۔ سرکار ءِ نیمگا گوشے، سرکار ءِ کستے ڈیوٹی فرض ایں بلوچستان صوبائی گورنمنٹ ءِ کہ آ یک طریقہ کارے، یک سلیبسے اور یک کستے انچیں چیزے بکن کہ آ اودا اول و بلوچی ءِ تننگی ءَ راہبند ءَ ٹھیک نہ کرتا کہ بلوچی ءِ راہبند چون بی اور کجام کستے الفابیٹس وغیرہ استعمال باں، یک بدقسمتی مئے، چونکہ سندھ ءَ تو سرپد ئے، سندھ ءَ درہیں چیز بغیر سندھی اگر تو ہرچی بوانے، سندھی اودا ضروری ایں کہ تو بوانے گو۔ بلے پاکستان، اچھا، بلوچستان ءِ تہا چوشیں ہچ چیزے سرکار ءِ نیمگا چہ نہ بوتا۔ بگٹی ءِ زمانے ءَ، اکبر بگٹی آ زمانے وزیر اعلیٰ بوتا، آئی گونڈے کوشش کرتا کہ بلوچی پرائمری ءِ لہتے بک تیار کنگ ءِ کوشش کرتا۔ شاہی و بعد اے چیز ہمودا انچو ایر ایں بدقسمتی ءَ۔ ہر کس گوشی کہ من وتی مادری زبان ءَ بوانینی اور مادری زبان ءِ تہ من تعلیم بدی اور شیشی شتریں چیز دنیا ءِ ہچ جاگہ نی۔ من چونکہ لینگویج ءِ ٹیچرے و من وانینتا، بلے من گوشی اے اولی چیزیں کہ تو مادری زبان ءَ مردم ءَ وانینا، چیزاں بالکل سمجھی اور بالکل آئی ذہن ءَ ننداں، اور چونکہ آ مادری زبان ءَ سکی، دگہ زبان ءَ نہ سکی۔ نوں من چونکہ اسکولنگ شروع کرتا تو اے چیز اویلیبل نہ بوتا۔ من وتی وڑا و بلوچی ایکسپرٹ نہ بوتگوں کہ من اے چیزا بکناں۔ ہاں، یک اٹمپٹ ما گوندے کوشش کرتت، تربت ءَ ما شتتنت کہ ما پرائمری ءِ کستیں یک اسکولے، مطلب پرائمری لیول ءِ یک کورسے تیار کنگ ءِ، آئی ءِ تہ نرسری و پریپ ءِ ما یک کوشش گونڈے کرت تو آش واجہ کسے صبا صاحب ءِ سربراہی ءَ بوت تو دگہ لہتے انچیں ایکسپرٹ اتن کہ ما تربت ءَ شت و ہمے چیزاں تیار کو۔ جی۔ تو آ سلسلہ چلت، دو کلاس ءَ اما اسکول ءَ بالکل چلائینت، بلے دو کلاس ءَ بعد پدا اے چیز بند بوت و اے چیز مطلب تننگہ نیست ایں۔ بلے منی بلاہیں خواہش ایں کہ باید اے چیز ببوتے و پرائمری لیول ءَ ضروری ایں، لہذا ما ہمے گونڈیں کار ءَ رکو کہ ہرچی کہ جوڑ بوتت، ما اشتہ گون تو کمیٹی ءَ تہ ما جوڑ کرتت تو سال پہ سال اپڈیٹ بوان، بلے چونکہ لہتے مردم ءِ پش نہ کپگ ءَ چہ اے چیز پدا ہمودا اوشتات و اے بعد گورنمنٹ ایشی تہا کستیں باید مزید ایکشن فوراً بزوری و اے چیزا مزید کستیں رہبندے سلیبس ءَ پہ پرائمری سیکشن ءَ بدن، گڑا اے چیز شر ایں۔ بہرحال دگہ چوشیں چیزے نہ بوتا۔ جی واجہ، یکے وش کہ تئی ہمے ایس I T ءِ تھرو ءَ چہ ما دگہ جستے کناں کہ وانینگ ءِ تہا، وانگ ءِ تہا تئی کرا گونڈو ہوں وانگ ءَ آیاں، کڈز آں، تئی کرا مطلب ہما کہ تئی کرا فیمیل ہوں وانگ ءَ آیاں، تئی کرا مطلب اوور ایجنگ مستریں ہوں، 40 سال ءَ چہ مستریں مردم ہوں وانگ ءَ آیاں۔ تئی کرا چوشیں، ایشانی ہر چیز ءِ واسطہ یک الگ اسپیشلسٹ لوٹی، آیا تو ایشاں چون ترتیب دئیگ ءَ گڑا ایشاں؟ تو یک سسٹم ءَ کنگ ءَ، ایشانی ترتیب چون ایں؟ بلے اے وشی کہ لینگویج ءِ تہا صاحب ظاہر ءَ ایج ءِ باز ڈفرنسز ہستاں، زہگ کسان بی، پدا مستر بی، پدا یک پریکٹیکل ایج ءَ کہ تو لرننگ پراسس ہم ڈفر کن، گونڈو زوتر سکی، مستر بی کمو، مطلب ایشی آئی تہ سستری کہ، پیر بی آئی تہ بالکل سستی کہ، تو ایشانی ترتیب دئیگ، ضرور یک ترتیب جوڑ کنگی من کپتا اور من داتا ترتیب جوڑ کرتا۔ تو ایشی تہا کستیں، کڈزانی واسطہ ما کلاسز، آئی ءِ الگ کورس ما ترتیب داتا، گیٹ سمارٹ ءِ نام ءَ، اور کڈزان وانین آئی تہ ما پرائمری ءِ گونڈو تا ففتھ ءَ زوراں اور ہما ترتیبان دیما برن و آن کسے سکاریناں۔ پدا ایشان ما سادر ٹیچران ٹریننگ داتا، ٹیچران ورکشاپ داتا، ٹیچران ما سوج سرا کرتا، چونکہ منی وتی کسانیں تجربہ بوتا لینگویج ٹیچنگ ءِ تہا، ما وتی ٹیچران ہما وڑا تیار کرتا، کڈز سیکشن ءِ واسطہ، پدا سینئر لیولانی واسطہ، پنچ لیول آنی واسطہ جدائیں ترتیبی سلیبس آئینم ہما وڑا کسے ورکشاپ داتا و تیار کرتا، چونکہ منی ٹیچنگ ءِ تجربہ شہ 93 ءَ شروع انت، روچ مروچی مختلفیں، مطلب، شہ ما کورسز وانینتا، ٹریننگ ہم داتا، مطلب، شہ بازیں چیز ما کرتگاں، اے تجربہ یک من بوتا اور ہمیں سلسلہ کستے ہمیں وڑا دیما روگا ہیں اور آئینی ترتیب دایگ ساز دارے منی کار ہیں، چونکہ میں ہیڈ آف انسٹیٹیوٹ ہوں، ما ضرور آنا ہما وڑا ٹریننگ دے کپی، ورکشاپ دے کپی، ٹیچر بھی ٹریننگ نہ بھی اور آ وانینت ہم نہ کن اور آ بالکل ٹف بھی اوشتی، لینگویج چیزی نہیں کہ تو یک کتابی زورے وانینے، بلکہ بازیں چیز سے ڈنا تر وانینگی کپاں، آ مٹیریل سلیکشن آئی تا، کلاس مینجمنٹ آئی تا، بازیں چیزیں کستے ٹیسٹ و ایگزام ادرو چیز ترتیب کنگ۔ جی واجہ من، اچھا، دگہ یک جستے من تر بحیثیت ایجوکیشنسٹ کناں کہ تو، مطلب، تعلیم ءِ تہا، ایجوکیشن ءِ تہا، وانگ و زانگ ءِ تہا تئی کردے اور تئی بازیں زانت ہستاں کہ آ ہستاں مروچی مئے سرڈگار ءِ سرا مخلوقاتاں گوں۔ بلے اے راج کہ، اوورآل من گپاں کہ اے راج کہ مختلفیں جاگہانی تہا، مطلب، بلوچستان بھی ہستیں، اور ہنچیں جاگہاں نشتہ کہ اود آئی جندر آئی دسترسی نے، آئی جندر حاکمی نیستیں۔ گڑا آئی مشکلات باز آں، جنجال باز آں کہ مطلب آئی ہما ایجوکیشن کہ آئی تب ءِ مطابق وانینگ نہ بوگا ایں آرا، آئی رکاوٹ آں۔ گڑا اے وڑیں راجے ءَ را اوور آل وتی فیوچر ءِ واستہ چے کنگ لوٹی؟ وتی ایجوکیشن سسٹم ءَ مطلب چے رنگ ءَ، آیا پرائیویٹ اسکولانی نیمگ ءَ برو یا سرکاری اسکولانی تہا دگہ طریقہ ہستیں کہ ما سرپد نہ آں؟ بلے، یکے وشی کہ قوم دیما رو، شہ وانگ و زانگ ءِ وجہ ءَ دیما رو، علم ءِ وجہ ءَ قوم دیما رے، علم کستیں حاصل کناں یا ایجوکیشن حاصل کناں، قوم دیما رو۔ اے و چیزاں ما شما درہا زاناں کہ بے ایجوکیشن ہچ نہ بی۔ انسٹیٹیوٹ، مئے بدقسمتی ایشی کہ مئے حد ءَ انسٹیٹیوشن ءِ کمی ایں، انسٹیٹیوشنانی تہ پراپریں کستیں، مئے حد ءَ استادانی کمی ایں، استاد تیا مارا شریں نیست کہ مئے اسکولزانی تہا شریں استاد بہ بی، مئے مطلب کالجزانی تہا شریں مطلب ٹیچر ءِ مارا ضرورت ایں، مارا یونیورسٹی لیول ءَ شریں مطلب لیکچرار پروفیسر ءِ ضرورت ایں کہ آ شریں سکلڈیں مردم بہ باں۔ نوں یک استادے باز بلاہیں رولے پلے کن منی نزیکا، اور آ کستیں، آئی ءِ بلاہیں رولے بی اگر آ وترا واقعی استادے پہ سمجھی منی نزیکا، آ وتی ہما کارا، وتی ہما کسبا بزان کہ من یک ٹیچرے ہوں، من استادے ہوں، تو آ یک بلاہیں رولے پلے کرت کن۔ اور اے وڑیں بزگیں قوم و اے وڑیں کستیں مخلوق مئے بلوچ، آ باید انت شو وابا پادے اور آ اے چیزے سرا زیادہ کنسنٹریشن بکن کہ منا علم حاصل کنگی اور علم ءَ چہ علاوہ منی کستیں مستقبل باز ڈارک ایں۔ نوں علم ءِ حاصل کنگ ءِ واسطہ مارا ادارہ جوڑ کنگی کپاں، اے گورنمنٹ ءِ کار ایں، اے کستیں مئے شمئے کار نہ، اے مئے سرکار ءِ کارے کہ آ شریں ادارہ جوڑ بکن، شریں ٹریننگ سینٹر پہ ٹیچرانی ہاترا جوڑ بکن کہ آ ادارہانی تہا برے ہم بوانیناں۔ ادا چشیں ہچ سٹینڈرے تنیگہ نیست۔ گورنمنٹ ءِ مطلب ایجوکیشن پالیسی ما ہمے سمجھیں کہ بالکل آنچیں پالیسی کہ بالکل آ ناکاریں منی نزیک ءَ پالیسی اور آئی ءِ تہا کوئی چیز نے، فنڈز ریلیز باں اور مختلفیں صورت ءَ گورنمنٹ اسکول ءِ ٹیچراں ٹریننگ دئیگ بی، و آ ٹریننگ آں کستے ہچ افیکٹیو نہ منی نزیک ءَ اور آئیں ہچ رزلٹ نیاراں۔ رزلٹ نیارگ ءِ کستے وجہ ہستاں، آئی سرا مطلب ری تھنکنگ لوٹی۔ آ چہ مطلب چونیں ادارہ بہ بن کہ اودا تی ٹیچراں چونیں ٹریننگ دئیگ بہ بی، و آناں چون کستے ادارہانی تہا پدا اے چیز افیکٹیو کنائینگ بہ بی، ہما ادارہانی تہا کہ ٹیچر رواں ہمے کہ ٹریننگ مطلب زوراں۔ و سرکار چوشیں ہچ چیز ءَ فنڈزاں داں، فنڈاں زوراں کستے تنخواہانی بابت ءَ دیاں، اور ہنچیں ٹریننگاں گورنمنٹ اسکولاں دیاں نا، پرائیویٹ سیکٹر ءَ چوشیں چیزے جند ہی نے۔ پرائیویٹ سیکٹر ءِ بلاہیں رولے ایجوکیشن ءِ بوسٹ کنگ ءِ خاطر ءَ آئی ءِ کستے بلاہیں رولے ما ہمے سمجھیں بلوچستان ءِ تہا۔ اگر گورنمنٹ اسکول صحیح بوتیں تو پرائیویٹ اسکول ءِ جوازی پشت نہ کپتے دا۔ سرکار اگر شریں مطلب قدم بزرتیں، وتی ادارہاں شر بکتیں، وتی ادارہاں مطلب سٹینڈرڈ ءَ شر بکتیں، آئی تہا کستے فیسلٹیز ءَ صحیح بکتیں تو پرائیویٹ سیکٹر ءِ چی ضرورت ہے کہ آ پرائیویٹ سیکٹر ءَ ادا کستے گروتھ بکتیں تو اے دیما بیاتے۔ جی واجہ، اچھا، یک ایش کہ تو انچیں جاگہے ءَ چہ وتی اسٹارٹ کو ایجوکیشن، وانینگ ءِ بندات کہ پنجگور ءِ وڑیں جاگہے ءَ، اور مروچی تو شہ پنجگور ءَ مطلب شریں لیول ءَ کہ تو مطلب یک دو اسکول پدا تئی نام ءَ چہ کہ ترا چہ متاثر بوتہ، ترا تئی منی دراتکگیں اسٹوڈنٹاں دگہ بازیں اسکول پرائیویٹ پچ کو، لینگویج سینٹر نوں باز بو پچ بو۔ نوں تو ہب چوکی ءَ اتکگ ئے، شریں اسکول سے، تئی بنیاد ءِ موٹیویشن کنوک چی اتاں؟ ترا کہ چی ءَ موٹیویٹ کو، تئی مستریں رکاوٹ چی اتاں بلوچ چاگرد ءِ تہا؟ بلے ایشی تو ہر کارے کنے، رکاوٹ، مسئلہ، مسائل ضرور باں۔ ہر سوسائٹی ءِ تہا، ہر معاشرے ءِ تہا یک تجربہ تو گوزے ایشی تہا۔ بنیادی ایشی کہ تو یک نوکیں چیزے کہ کنے آئی تہ ضرور مخلوق ءَ را تو تک، مطلب ایشی آرا اے شورٹی نہیں کہ اے چیز دیما چون رو، کامیاب بی نہ بی۔ تو من کہ وانت تو اتت تو من صاحبزارے وتی ڈگری گپت لینگویج ءِ تہا۔ تو منی کوشش ہمیش کہ ما یک شریں ادارہ جوڑ بکنی وتی ڈسٹرکٹ ءَ اور بوانینی اور مطلب ایشی دیما ببری۔ تو اے بابت ءَ من ءَ جہد کنگ ضرور لوٹ ہے، من ءَ مخلوق ءَ را کسے وانینگ، محنت یکے ءَ چہ دو کنگ لوٹ ہے تاکہ ما مخلوق ءِ اعتماد ءَ بزوریں کہ من یک شریں ادارہ قائم کرتا اور مخلوق منی نیمگ ءَ بیت ہے۔ یک شتہ مخلوق منی نیمگ ءَ آیگ ءَ کہ شروع کن، گڑا من کستے دیما ایشرا چون بریں۔ ایشی تہا اے درسیں کہ تو سینٹرل پوائنٹ ہے نا، ترا درسیں چیز تی پلاننگ بھی ترا وت کنگی انت، ٹیچنگ بھی ترا وت کنگی انت، ترا درہیں چیز وت کنگی انت۔ نوں وہ انگریزی عام بوتا، نوں اے چیز کمو سوشل میڈیا ءَ چہ، مطلب، وجہ چہ بازیں چیز عام بوتا، لیکن پیشا نہ اے وڑیں چیز نہ بوتا، اے وڑیں سوشل میڈیا و نیٹ و اے وڑیں مطلب چیز نہ بوتا۔ من درسیں چیزاں وت کرتا، ای تہا ضرور من مسئلہ بوتا۔ بازیں مردماں منی مطلب کارا را دگہ وڑے ہینکی ءَ چارتا، آئی تہا کستے تو گوشت کنے کہ ہنچیں مطلب فورسز بوتگا کہ آیاں اے چیز وش نہ بوتا، آیاں گوں ما مطلب منی دیما رکاوٹ ہم بوتگا۔ جی، جی۔ من وش نہ کرتگش، انگریزی زبان کستے یعنی واسطہ نوکیں چیزے بوتا اور آیاں ہمیں سمجھتا کہ اے کستے مخلوق ءَ یورپینائزڈ کا اور مخلوق ءَ کستے امریکنائزڈ کنگا ہیں، حالانکہ چوشیں گپے وہ نیستا۔ بلے رکاوٹ ضرور بنت، اے چیز مذہبی حوالے ءَ دگہ اینکے ءَ چارگ باں، بلے آ چیز پدا وت ٹھیک بوتاں آستہ آستہ من پروف کو۔ اور باقی کے گوشی موشوتی علاقے ءَ ڈن بریں، صاحب در بلوچستان درہا منی ملک ہیں، منی ڈیھ ہیں، درو بلوچاں، چاہے آواران بھی، چاہے خاران بھی، چاہے کوئٹہ بھی، خضدار بھی، کجا علاقہ بھی درو بلوچ منی زاگاں، منی کستے براساں۔ نوں اگر پنجگور ءَ من تقریباً شہ 2000، مطلب شہ 93 ءَ بگر تاکہ 2010 ءَ منی سروسز منی ڈسٹرکٹ ءَ بوتگا اور شاہی وجہ ءَ کستے پرائیویٹ اسکولز ہم پچ بوتگا، آئی وجہ لینگویج انسٹیٹیوٹس ہم بوتگا، اسٹوڈنٹس در اتگاں ڈنا شتگاں، مطلب مختلف یونیورسٹیز آں، ہارورڈ یونیورسٹی ہم یک اسٹوڈنٹ شتا منی، اور باگیں جاگہ رائٹر ہم جوڑ بوتگا، مختلف مطلب شہ فیلڈانی تہ شتگا، شہ انگریزی زبان وجہ فائدگ مخلوق ءَ را ما ہمے سمجھی باز رستا شہ لینگویج ٹیچنگ وجہ ءَ۔ لہذا منا پرابلم بوتا، من وتی پرابلمز آناں کوشش کرتا، چیزے گوں من حل کنگ بوتا، من حل کنگ ءِ کوشش کرتا۔ اور ادے آیگ ءِ منی وجہ، مطلب، ادے نگیگیں حالت بوتگاں، مکران ءِ اودا، مطلب، اشیں بازیں انچیں چیز بوتگاں کہ من اودا نشت کنگ منی واسطہ ممکن ہم نہ بوتا۔ بلے من وش اوں، من ہب چوکی اوں، من وتی علاقہ اوں، منی مطلب ہب چوکی کہ است چشیں جاگہ نہ کہ من ڈن اوں، من وتی مخلوق، ہمے مخلوق ایں، اودا پنجگور ءَ بوتگ، ادا آواران ءَ گاں، خضدار ءَ گاں، ہب ءَ گاں، لسبیلے ءَ گاں، درا منی مخلوق ایں، من وانینی۔ چہ رولے کہ من پلے کرت کنی ایز اے ٹیچر، ٹیچر ءِ رول ہمیش کہ ٹیچر وتی رول ءَ پلے بکن اور من کوشش کنی کہ منی مطلب رول صحیح طریقے ءَ پلے بہ بی اور مخلوق ءَ را شمن فائدہ زیادہ سے زیادہ برسی۔ جی واجہ۔ جی واجہ، من تئی باز وہد نہ گراں، من ترا یک جستے آخر ءَ کناں، انچو کہ تو یک، پدا من ہمے گپ ءَ گوشاں کہ بحیثیت ایجوکیشنسٹ، مئے ملک ءِ تہا یک رواجے، روایتے ایش انت کہ ایش شاہ کہ ما پیدا بوتگاں، آستیں چلگاں، کالجاں چہ بگر تک یونیورسٹیاں، یکے ایش کہ یکے و اینیول سسٹم ہے کہ تو آرا گوشت کہ آ بورڈ سسٹم ہے، اینیول سسٹم ہے، ایش و تو گوشتاں کہ اے جوانیں چیز نہ آں۔ دگہ یکے ایش کہ کالج ءَ بگر تک یونیورسٹی ءِ تہا کہ آگاں یکے ادا وانینگ ءَ، فرض کن پنجگور ءِ مردم ءِ پیپر ادا فیصل آباد ءَ رئیں چیک باں، کوئٹہ ءِ مردم ءَ وانینیت اش بلوچستان یونیورسٹی ءَ، آئی پیپر رئیں تے مطلب پنجاب ءِ دگہ جاگہے ءَ یا کہ دگہ انچوش چہ صوبہ ءَ چہ ڈن در کائیں تے رئیں۔ ایشی سائیڈ افیکٹ چی آں یا مثبت پہلو یا منفی پہلو، شری و خرابی، ایشانی بابت ءَ گوشت کنے چیزے؟ شمس صاحب، اگر مردم ایجوکیشن سا گپ بجاں، آئی ءِ مطلب نیگیٹو چیزانی یا آئی ءِ ہما چیز کہ آش دنیا ءِ گوں آدگہ مطلب سسٹم ءَ نہ ملاں، ما گھنٹانی گھنٹہ مارا لگی۔ مختصر ما ہمے گوشیں کہ ہچ چوشیں دنیا ءِ جاگہ نیستیں اور اے ما ہمے سمجھی کہ اے عجیبیں سسٹم ہے کہ گونڈو ایگزام ءَ پنجگور ءَ پیپر ءَ کستے کوئٹہ بورڈ ءَ چیک باں، آ ٹیچر کہ آ اسٹوڈنٹ ءِ جند ءَ نہ زان اور آ سرپد نہ، پراگریس آئی کلاس ءَ نہ شت، آرا نہ دیستگے اور آئی پیپر ءَ زوری چیک اور آ ہنچیں مارکس the کہ اسٹوڈنٹ ءَ آ محنت کہ کتا آئی ءَ کستے ہچ آوڑ رزلٹ۔ ہزارانی حساب ءَ چو کیسز بوتگن کہ گونڈو ڈس ہارٹ بوتگن، وانگانی جند یلہ داتا، دگہ راہ اختیار کرتا۔ اے سسٹم ہنچیں منی سمجھا نہیں ہے چونیں سسٹم ملک ءِ تھا کہ یک بورڈ ادا جوڑے، پیپر بورڈ آ رے چیک باں اور بورڈ کستے فیصلہ کا کہ اے گونڈو شریں خرابیں۔ اودا کستے بازیں جاگہ ءَ بازیں سفارش باں، بازیں مردمان دیما آرگ باں کہ آ ہچ اے چیزے واسطہ فٹ نہ ہیں اور اے بورڈ سسٹم منی خیال ءَ پاکستان و بلوچستان، اے پاکستان چہ علاوہ دنیا ءِ دگہ ہچ جاگہ من اینگو نیست منی خیال ءَ، ہما برطانیہ کہ داتا۔ شمس صاحب، شمس صاحب، ما اودا امریکہ ونتا، مئے پیپر ءَ را مئے ٹیچر ءَ گتا اور ہما گون بوتگا اے دمبا یا تا ادا کی ءَ را مان کرتا مشین ءِ تھا اور کستے درہیں پیپر مئے چیک کرتگاں، یک مطلب منٹے ءِ تھا مئے پیپر مئے رزلٹ ءَ را مئے دستا داتا، ہما ٹیم بہ ٹیم مشین ءَ چیک کرتا، مشین و سفارش نہ لوٹی۔ نوں ٹیکنالوجی انچو شمس صاحب دیما شتا کہ اے وڑیں چیز درو جوڑ بوتگاں اور یکے ایکسپرٹیز اگر دگہ ٹیکنالوجیز آنی زورگ ءِ کوشش بکن اور اے چیز بنتے اور اے ہچ چوشیں من سمجھا ہچ نہیں کہ یک مردمے ایگزام دا، اے پیپر ءَ دگہ مردمے رو چیک کن، اے منی سمجھا ہچ نہ، اے چونیں چیزے۔ اور باقی ما ہم سمجھی ہما مردم کہ وانینی، ہما مردم ایگزام ءَ گی، ہما مردم پیپر ءَ چیک کن اور آ اسٹوڈنٹ ءَ صحیح آئی پرفارمنس ءِ سرا مارکس دا۔ اے دنیا ءِ تھا کستے ادا اے چیز ہستے۔ ما رشیا شتگو، ما اودا یک پیریڈ وانینتا، اودا یونیورسٹی ءَ ما اے وڑیں چیز نہ اودا دیستا اور نہ کستے ما امریکہ ونتا اسٹوڈنٹ بوتگو من دیستا اور نہ ما گوں سوشل میڈیا تا چو چیز دیستا کہ یکی وانی وائی پیپر دگہ صوبہ ءَ رو چیک بی۔ اے سسٹم منی سمجھا خیر نہ، اے بارے گورنمنٹ کارے شا ٹھیک بکا۔ منتوار واجہ سرت کہ تو مارا مرچی وہد دا۔ شرفمنداں، ظاہر صاحب ءِ گوشگ انت کہ وانگ و زانگ زند ءِ ہما پدیانکانی روشنائی انت کہ انسان ءَ را شہ وتی جند ءَ، شہ وتی ذات ءَ چہ شروع کنت و کائنات ءِ ایندگہ جاگہاں بارت و سر کنت۔ بلے شرط اش انت کہ واہگ ہمیش انت کہ ہما سسٹم ءِ جند رد و بند بہ بیت، پہ ترتیب بہ بیت انت۔ ظاہر صاحب ءِ گوشگ ءِ مطلب ایش انت کہ منی جہد ہمیش انت کہ من وتی سماج ءِ تہ ءَ پہ بلوچ راج ءَ نہ تہنا اسٹوڈنٹ بزاں وانوک، من بزاں یک ٹیچر پروڈکشن، یک ٹیچرانی جوڑ کنوکیں، مطلب یک فیکٹری ہوں بوت کا کہ لینگویج سینٹراں ایشان ایر کرتگاں۔ منتوار واجہ ظاہر صاحب و شرفمنداں، مئے وہد و پاس ہمدا آسر بئیگ ءَ ایں۔ عمران بلوچ پروڈیوسر ءَ گوں ہوار منا رضا بدئیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔